بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان بىز بۇ پروگراممىمىزدا ھەر خىل مىللىتىمىز، شەرقىي تۈركىستان دەۋايىمىز، مەيلى دىنىي، سىياسىي، ھەر خىل ساھەلەردىكى ئالىملارنى، مۇتەخەسسىسلەرنى، سىياسەتچىلىرىمىزنى تەكلىپ قىلىپ، خىلمۇ خىل تېمىلاردا سۆھبەت ئۇيۇشتۇرۇپ كېلىۋاتىمىز. بۈگۈن مۇشۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ئاسىيا ئەللىرىدە شەرقىي تۈركىستان دەۋاسى ھەققىدە سۆھبەت ئۆتكۈزىدىغانلىقىمىزنى ئېلان قىلغانتۇق. بۈگۈنكى قىممەتلىك مېھمىنىمىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى باش كاتىپى ئابدۇرېشىت ئەمىن ھاجى ئەپەندىم پروگراممىمىزغا قاتنىشىپ بېرىۋاتىدۇ. ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن. ئەسسالامۇ ئەلەيكۇم، رەھمەت. ۋەئەلەيكۇم ئەسسالام، رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئەمدى بۈگۈنكى تېمىمىز دېگىنىمدەك ئاسىيا ئەللىرىدە شەرقىي تۈركىستان دەۋاسى. ئىلگىرىمۇ بىر قانچە قېتىم ئابدۇرېشىت ئەپەندىم بىلەن مەيلى ئىلگىرى مالايشىيادا قۇرۇلغان ئۇيغۇر مالايشىيا مۇناسىۋەتلىرى جەمئىيىتىنىڭ پائالىيەتلىرى بولسۇن، پات-پات سۆھبەتلەرنى بىر قانچە قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ مۇشۇ يېقىندا ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، بىۋاسىتە مۇشۇ خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى پارلامېنت ئەزالىرى ئۇچرىشىشى ياپونىيەدە، توكيودا 30- ۋە 31-ئۆكتەبىر كۈنلىرى ئۆتكۈزۈلدى. ھۆرمەتلىك ئابدۇرېشىت ئەپەندىم، ئەمدى سىز تەشكىلاتلار بىرلىكىدىن، سىز ۋە تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئاۋسترالىيە ۋەكىلى ۋە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى مۇئاۋىن رەئىسى ئابدۇسالام، ئۇستاز ئابدۇسالام ئالىممۇ ئىككىڭلار قاتناشتىڭلار بۇ يىغىنغا. شۇڭا ئالدى بىلەن مۇشۇ ياپونىيەدىكى بۇ 25 دۆلەتتىن 200دىن كۆپرەك مۇتەخەسسىس، پارلامېنت ئەزالىرى قاتناشقان بۇ يىغىن جەريانىنى ئەلۋەتتە بىز شۇ ۋاقتىدا خەۋەرلىرىمىزدە بەردۇق تەپسىلىي ھالەتتە. سىزنىڭ ئاغزىڭىزدىن يىغىننىڭ جەريانى، ئىچىدىكى مەزمۇنلار نېمىلەر دېيىلدى؟ مۇشۇ ھەقتە بىر مەلۇمات ئالغان بولساق. مەرھەمەت. رەھمەت سىزگە. ھەممەيلەن بىلگەندەك، توكيودا ئېلىپ بېرىلغان دۇنيا پارلامېنت ئەزالىرى ئۇچرىشىشى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە شۇنىڭدەك ياپونىيەدىكى، ياپونىيە پارلامېنتىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ۋە باشقا رايونلاردىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكىنى، خىتاينىڭ ئېلىپ بارغان ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكىنى پارلامېنت گۇرۇپپىسى تەرىپىدىن ئېلىپ بېرىلغان بىر يىغىنتى. بۇ يىغىنغىمۇ خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، شەرقىي تۈركىستان داۋاسىدا ئۇزۇن يىلدىن بېرى خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئەڭ نوپۇزلۇق تەشكىلاتلاردىن بىرسى بولۇش سۈپىتى بىلەن تەكلىپ قىلىندى ۋە بۇ تەشكىلاتىمىزغا ۋاكالىتەن مەن قاتناشقان بولدۇم. شۇنداقلا شەرقىي تۈركىستان ئالىملار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ۋە شۇنداقلا بىزنىڭكى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئاۋسترالىيە ۋەكىلى ئابدۇسالام ئالىممۇ، ئۇستاز ئابدۇسالام ئالىممۇ يىغىنغا قاتناشقان بولدى. مېنىڭ ئۆزۈمنىڭكى شەخسىي قارىشى ۋە شۇنىڭدەك شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى قازانغان مەنپەئەتى ۋە نەتىجىلىرى نۇقتىسىدىن مەن بۇ قېتىملىق توكيودا ئېلىپ بېرىلغان يىغىننىڭكى ناھايىتى ياخشى ۋە مەنپەئەتلىك بىر يىغىن بولغانلىقىنى ئېيتىپ ئۆتەلەيمەن. ۋە شۇنىڭدەك بۇ يىغىن بىزنىڭكى خەلقئارادىكى، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى خەلقئارادىكى تەرەققىياتى ھەقتە بىز پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىغا نىسبەتەن بىر ئەينەك، يەنى قانچىلىك بىر نەرسىگە ئېرىشكەنلىكىمىزنى بىر نەتىجە كۆرسەتكۈچى بولىدۇ دېيىشىمىز مۇمكىن دەپ قارايمەن. 2 كۈن داۋاملاشقان توكيودىكى بۇ يىغىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن 10 ئەتراپىدا ئەزا ۋە شۇنىڭدىن باشقا ھەر قايسى دۆلەتلەردىكى ياكى ئىجتىمائىي تەشكىلاتلار، ھەرىكەتلەرنىڭكى ۋەكىل، ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرىنىڭ ۋەكىللىرى ۋە ياۋروپا ۋە ياپونىيەدىكى تەشكىلاتلار، شۇنداق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى تەشكىلاتلارنىڭكى، ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى ۋەكىللىرىنىڭكى قاتنىشىشى بىلەن 2 كۈنلۈك بىر يىغىندا 100گە يېقىن قاتناشقۇچى بىلەن ئېلىپ بېرىلدى. يىغىندا پەرقلىق شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى، مەجبۇرىي ئەمگەك ۋە ئۇنىڭدىن باشقا بۇ زۇلۇملارغا قارشى ئېلىپ بېرىلغان قەدەملەر، نېمىلەرنىڭ قىلىنىشى، خىتاينىڭكى تەيۋەنگە قارىتاكى ۋە باشقا شۇ رايوندىكى دۆلەتلەرگە قارىتاكى تەھدىتلىرى، كۈچىيىشلىرى ۋە بۇ رايونلاردىكى دۆلەتلەرنىڭكى قىلالىغان ئىشلىرى ۋە باشقا پەرقلىق تېمىلاردا، ئەلۋەتتە، بۇ ھەقتە قىزىققانلار تورلاردا ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تور بېتىدە ياكى باشقا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يۇتۇب قانىلىدا بۇ پروگراممىدىكى بەزى سۆھبەتلەرنى، نەق مەيدان تارقىتىلغان سۆھبەتلەرنى تېخىمۇ يېقىندىن كۆرەلەيدۇ. بۇ يەردىن تەپسىلاتىغا يېتىشسە بولىدۇ. شۇنداق بىر يىغىن ئېلىپ بېرىلغان بولدى. مەن ئۈچۈن جىق يېڭى بىلىملەر، يېڭى ئۇچۇرلار، يېڭى شەخسلەر بىلەن تونۇشۇش، ئۆگىنىش پۇرسىتى بولۇش بىلەن بىرگە، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىمىزنىڭكى 2021-يىلدىن ئېتىبارەن ۋە ئۇنىڭدىن ئىلگىرى شەرقىي تۈركىستان مائارىپ ھەرىكىتى باشتا ئوتتۇرىغا قويغان تەشكىلاتچىلىقتىن دۆلەتچىلىككە ئاتلاش ۋە دۆلەتچىلىك ئىدېئولوگىيىسى بويىچە ھەرىكەت قىلىش ۋە بوسنادىكى شەرقىي تۈركىستان قېرىنداش، دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭ باش تېمىسى بولغان دۆلەتچىلىك ئىدېئولوگىيىسى ئاساسىدا ھەرىكەت قىلىش ۋە كېيىنكى 2021-يىللىق خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى، 2022-يىللىق دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى، شەرقىي تۈركىستان داۋاسىدا بۈگۈنگە قەدەر قىلىنغان بارلىق ئىنسان ساھەلىرىدە ئېلىپ بېرىلغان خىزمەتلەرنى خۇلاسىلىگەندىن كېيىن، يېڭى بىر يول، يېڭى بىر چىقىش يولى، يېڭى بىر ئىزدىنىش، يېڭى بىر تىرىشچانلىق ۋە شۇنىڭدەك بۇ داۋا ئۈچۈن يېڭى بىر قەدەملەرنى ئوتتۇرىغا قويۇش تىرىشچانلىقى، مۇشۇنىڭ ئۈچۈن تىرىشىش قاتارلىق چاقىرىقلىرىمىزنىڭكى تېخىمۇ كۈچلۈك ئوتتۇرىغا قويۇلۇشى ۋە تېخىمۇ تېز ھالەتتە يېڭى يوللار ۋە يېڭى ئۇسلۇبلار بىلەن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى داۋام قىلدۇرۇلۇشى كېرەكلىكىدىن ئىبارەت. بىز ئىلگىرىمۇ ھەم قىلىپ كەلگەن بۇ چاقىرىقىمىزنىڭ ھەقىقەتەن توغرا بولغانلىقى ۋە شۇنىڭدەك بۇنىڭ تېخىمۇ جىددىي ھالەتتە پۈتۈن تەشكىلاتلار ۋە شەرقىي تۈركىستان مۇھاجىرىتى تەرىپىدىن تېخىمۇ مەقبۇل كۆرۈلۈپ، بۇ ھەقتە تېخىمۇ جىق تىرىشچانلىقلارنى، كۆپرەك تىرىشچانلىقلارنى كۆرسىتىلىشى كېرەكلىكىنى تېخىمۇ ھېس قىلغان بولدۇم. يەنى بىزنىڭكى بۇ 2 يىل ئالدىكى باھايىمىزنىڭ تېخىمۇ ھەقىقەتەن توغرا بولغانلىقى ۋە بۇنىڭ ئۈچۈن قىلىپ كېلىۋاتقان يېڭى ئۇسلۇب ۋە يېڭى سىياسىي سۆيلەم ۋە شوئارلار بىلەن ۋە يېڭى سىياسىي پىلانلار بىلەن ئېلىپ بېرىۋاتقان خىزمەتلىرىمىزنىڭ ھەقىقەتەن جايىدا بولغانلىقىنى مەن ھېس قىلغان بولدۇم. چۈنكى، ئەلۋەتتە، بۇ يەردە ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يىللاردىن بېرى غەرب سىستېمىسىدا، غەربتىكى لىبېرال ساھە قۇرۇلۇشلار، دۆلەتلەرئارا تەشكىلاتلاردا، خەلقئارا، مىللەتلەرئارا تەشكىلاتلاردا ئېلىپ بېرىۋاتقان خىزمەتلىرىنىڭكى خېلى كۆپ نەتىجىلەرنى قازانغانلىقىنى ۋە بۇ جەرياندا ناھايىتى كۈچلۈك ۋە تەسىرلىك شەخسىيەتلەرنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا كىرىشىشى ۋە ئۇ شەرقىي تۈركىستان داۋاسى بىلەن ئالاقىلىق ھەرىكەت قىلىشىغا سەۋەبچى بولغانلىقىنى ئەلۋەتتە مۇئەييەنلەشتۈرۈش مۇمكىن. ئەمما بۇ مۇئەييەنلەشتۈرۈشتىن كېيىن بۇ پەقەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغىلا قارىتىلغان ئەمەس، ھەر بىر شەرقىي تۈركىستان داۋاسىغا خىزمەت قىلىۋاتقان تەشكىلات، شەخس ۋە شۇنىڭدەك شەرقىي تۈركىستانلىق ئۈچۈن ھەم ھەر ۋاقىت ئويلىنىشى كېرەك بولغان نۇقتا ئاساسىدا بىزنىڭ قىلىۋاتقان تىرىشچانلىقلىرىمىز ۋە خىزمەتلىرىمىز، ئىنسان ھەقلىرى ساھەسىدە ياكى باشقا ساھەلەردە شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى، ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش ياكى ھېچ بولمىدى شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى سەۋەبلىك خىتاينىڭ جازالىنىشى، شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى ئازىيىشى ياكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان خىتاينىڭ زۇلمى، زوراۋانلىقى، دىكتاتورلۇقى ۋە شۇنىڭدەك شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ھېچ بولمىدى خىتاينىڭ قانۇنىغا ئاساسەنكى ھەقلەرنىڭ قوغدىلىشىغىچە قەدەر ساھە نۇقتىلارنىڭ ھېچ قايسىسىدا ھېچبىرى بىر ئىجابىي ئۆزگىرىشنىڭكى بولماسلىقى بىزنىڭكى چەت ئەلدىكى تەشكىلاتلىرىمىز ۋە سىياسىي ھەرىكەتلىرىمىزنىڭكى بۇ يولدىكى خىزمەتلىرىنى يېڭىدىن قاراپ چىقىشى، كۈچلىرىمىزنى، زېھىنلىرىمىزنى، ۋاقىتلىرىمىزنى زادى قايسى شەكىلدە سەرپ قىلىشىمىزنىڭ كېرەكلىكىنى قايتىدىن ئويلىنىشىمىز قاتارلىقلارنى، تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىمىز ئۇزۇن يىللىق مۇددەتتە مۇشۇ يېڭى قەدەملەر ئاساسىدا ئويلىنىۋاتىدۇ. بۇ ھەقتە بەلكىم كېيىنكى سوئاللاردا تېخىمۇ تەپسىلىي توختىلارمىز. خۇلاسىلىگەن ۋاقتىمدا توكيو يىغىنى ناھايىتى ياخشى بىر شەرقىي تۈركىستان داۋاسى ياكى ئىنسان ھەقلىرى ساھەسىدىكى ياخشى بىر پائالىيەت، بىر پروگرامما دېيىشكە بولىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت. دەپ ئۆتكىنىڭىزدەك، ھەقىقەتەن مۇشۇ يىغىن جەريانىنى قۇرۇلتاينىڭ تىۋىسى مۇشۇ ياندىن بايان قىلغان شەكىلدە، تەرجىمە قىلغان شەكىلدە نەق مەيداندىن بەردى شۇ ۋاقىتلاردا. ئەمدى ئەلۋەتتە بەزىسىنى نەق مەيداندىن بەرگەن ۋە بەزىسى يېپىق يىغىنلارمۇ بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى سىزنىڭكى دەپ ئۆتۈلگەندەك يۇقىرىدا ئەمدى نۇرغۇن مۇتەخەسسىسلەر، پارلامېنت ئەزالىرى قاتناشقان بۇ يىغىندا شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى، تەشكىلاتلارنىڭ تەلەپ قىلىدىغان ئارزۇسى، ئۈمىدى خەلقىمىزگە ئازدۇر كۆپتۇر مەلۇم ئەمدى ھەممىسى ئاساسىي جەھەتتىن. بۇ يەردىكى ئەمدى ھەر قايسى دۆلەتلەردىن كەلگەن پارلامېنت ئەزالىرى، مۇتەخەسسىسلەر شەرقىي تۈركىستانلىقلارغا ئۇ يەردە سىزچە، يەنى ئەڭ يارقىن نۇقتىلار ئوتتۇرىغا قويغان، ئۇلار ئوتتۇرىغا قويغان، يەنى بۇ دەۋانىڭكى سىلەر تەلىپىڭلارنى ياكى شوئارىڭلارنى ئەمدى يىللاردىن بۇيان مۇشۇ يەرگىچە قىلىۋاتىسىلەر بۇنى، ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق، ئۇ، بۇ دەپ ئەمدى. خىتاي لېكىن ۋەتەندە ھېچقانداق بىر ئۆزگىرىش، ئۇنىڭ تەسىرى بولغىنى يوق. ئۇسلۇبۇڭلارنى، شەكلىڭلارنى مۇنداق، مۇنداق ئۆزگەرتىشىڭلار كېرەك دەپ، بۈگۈن شۇ تەشكىلاتلىرىمىزغا، ئۇيغۇرلارغا بەرگەن مەسلىھەتلىرىنىڭ ئىچىدە ئەڭ يارقىن نۇقتىلار ۋە بۈگۈنكى رېئاللىقتا قىلغىلى بولىدىغان، ئەمەلىيلەشتۈرگىلى بولىدىغان تېمىلار قايسىلاردۇر سىزچە؟ مۇنداق دېيىشكە بولىدۇ. توكيودىكى يىغىندا ئەلۋەتتە بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئېلىپ بارغان بىر پائالىيىتى بولۇش سۈپىتى بىلەن ئۇلارنىڭكى ئۆزى كۈتكەن بەزى نەتىجىلىرى ياكى ئۆزى كۈتكەن بەزى پىلانلىرى بولۇشى مۇمكىن. بىر ۋاسىتە خاراكتېرلىك، بۇ يىغىننى ۋاسىتە قىلىپ تۇرۇپ. يىغىنلاردا ھەقىقەتەن مەيلى، مەسىلەن، ئەڭ ياخشى سۆز قىلغانلارنىڭ ئىچىدە ئەڭ يارقىن كىشىلەردىن بىرسى ھەممەيلەننىڭ خەۋىرى بولغاندەك ياپونىيەدە پارلامېنت ئەزاسى بولۇپ سايلانغان ئەلفىيە ئەلى. ئەلفىيە ئەلىنىڭكى ئىككى قېتىم سۆز قىلغان بولدى. ئەلفىيە ئەلى تۇنجى كۈنىدىكى ئېچىلىش مۇراسىمىدا ۋە شۇنىڭدەك ئاخىرقى كۈندىكى پروگراممىنىڭ ئەڭ ئاخىرقى سۆھبىتىدە. ئەلفىيە ئەلى خانىمنىڭكى سۆزىدىمۇ دېيىلگەندەك، خەلقئارا سىستېما، دۇنيادىكى، مەسىلەن، BDT، بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتى، ياۋروپا ئىنسان ھەقلىرى كومىسسىيونى، بىرلەشكەن مىللەتلەر ئىنسان ھەقلىرى يۈكسەك ئالىي كومىتېتى ۋە ياكى دۆلەتلەرنىڭ ئىچىدىكى، مەسىلەن، ياپونىيە، تۈركىيە، ياۋروپا ياكى باشقا دۆلەتلەردىكى ئىنسان ھەقلىرى كومىتېتلىرى، ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى، ئىنسان ھەقلىرى ئاكتىۋىستلىرى، دۇنيا دۆلەتلەر تەشكىلات، پارلامېنتلار. بۇلارنىڭ ھەممىسىنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى ئۇسلۇبىنىڭكى ناھايىتى يۇمشاق، ھەر ۋاقىت ئىككىلەنگەن، ئۇ دۆلەتلەرنىڭ سىياسىي مەنپەئەتلىرىنى مەركەز قىلغان ۋە ئاخىرسىدا نەتىجىگە باغلىغان ۋاقتىمىزدا ياكى رېئال بىر جەريان نۇقتىسىدىن كۆزەتكەن ۋاقتىمىزدا ئاجىز، ئاستا ۋە نەتىجىسىز قېلىپ قالغانلىقىنى ئېيتىپ ئۆتكەن بولدى. ۋە ئوخشاش شەكىلدىكى باھا نۇرغۇن مۇشۇ قۇرۇلۇشلارغا ۋە تەشكىلاتلارغا ۋەكىللىك قىلىدىغان ياكى شۇلارنىڭ ئىچىدە مەلۇم بىر يۇقىرى سەۋىيەدە خىزمەت قىلىۋاتقان شەخسلەر تەرىپىدىنمۇ ئېيتىلغان بولدى. شۇنىڭ ئۈچۈن مەنچە يارقىن بىر نۇقتا، ئەلۋەتتە بۇ يەردە مەسىلەن مەيلى BDT ئىچىدە بولسۇن ياكى ياۋروپا ئىتتىپاقى ئىچىدە بولسۇن ياكى ھەر قايسى دۆلەتلەردە بولسۇن، مەجبۇرىي ئەمگەككە ئالاقىدار، ئىنسان ھەقلىرى ياكى ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇش، يا بارلىق ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكلىرىنى تونۇش ۋە بۇنىڭغا قارشى خىتايغا بېسىم قىلىش، ۋە شۇنىڭدەك ياۋروپا دۆلەتلىرى ۋە باشقا دۆلەتلەرنىڭكى ئىنسان ھەقلىرى، شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىككە قارىتا ئېلىپ بېرەلەيدىغان قەدەملىرى ھەققىدىكى تەۋسىيە، تەشەببۇسلار ۋە شۇنىڭدەك چەت ئەلدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى ئېلىپ بارالايدىغان خىزمەتلىرى، بولۇپمۇ ئىنسان ھەقلىرى ئاساسىدا بۇ ھەقتە ما ئىشلارنى قىلالايسىلەر دېگەن شەكىلدىكى تەۋسىيەلەر بېرىلدى. ۋە شۇنىڭدەك تەشكىلاتلارمۇ ھەم، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىمۇ ھەم ئۆزئارا شۇ يەردىكى ۋەكىللىرى ھەر قايسى سۆھبەتلەردە سۆز ئېلىپ، شەرقىي تۈركىستان داۋاسىدىكى قەدەملەر ۋە قىلىنىشى كېرەك بولغان مەيلى ئىسلام دۇنياسى، غەرب دۇنياسىدا قەدەملەر ھەققىدىمۇ سۆز قىلغان بولدى. بۇ تەۋسىيەلەر بىز ھەر ۋاقىت ئاڭلاپ كېلىۋاتقان تەۋسىيەلەر ياكى قىلىپ كېلىۋاتقان ئىجرائاتلارنىڭ سىرتىدا، بەك كۆپ سىرتىدا دېيەلمەيمەن. چۈنكى زاتەن ئوتتۇرىدا بىز ھەممەيلەن بىلىدىغان بىر سىستېما بار ۋە بۇندا قىلىنىدىغان خىزمەتلەر بار، بۇ قىلىنىۋاتىدۇ. ئەمما يارقىن نۇقتا دېگەن ۋاقتىمىزدا، يەنى ھېلىقى بىراز ھېلىقى بىزنىڭ كۆڭلىمىزنى خوش قىلىدىغان، مەسىلەن، نۇرغۇن كىشىلەرنىڭكى شىنجاڭ ئورنىغا شەرقىي تۈركىستان مەسىلە دەپ ئىشلىتىشى ياكى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تېخىمۇ توغرا چۈشىنىشى، تېخىمۇ توغرا ئاڭقىرىشى، خىتاينىڭكى يۈزىنى، خەتەرلىك يۈزىنى ھېس كۆرۈشى، خەتىرىنى ھېس قىلىشى دېگەن نۇقتىلاردا ئەلۋەتتە ناھايىتى ئىجابىي بىر تەرەپلەر بار. ئەمما مەنچە مېنىڭ دىققىتىمنى تارتقان ئەڭ ياخشى، ئەڭ كۈچلۈك سۆزلەردىن بىرسى ئۆركەش دۆلەت ئەپەندىنىڭكى بىر سۆزى بولدى. يەنى مەنمۇ بىراز ھېلىقى مەيلى سۆزلىگۈچىنىڭ كىملىكى نۇقتىسىدىن، مەيلى سۆز نۇقتىسىدىن مەن دىققەت تارتقان تېمىدىن بىرسى. شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى بۈگۈنكى كۈندە بۇ خىل شەكىلدە داۋام قىلىشىغا سەۋەبچى بولغان نەرسە ھازىرقى دۇنيا سىستېمىسىنىڭكى مۇقەددەس قارىلىپ، ئۆزگەرتىلمەس ھالەتتە دۇنيادىكى دۆلەتلەرنىڭ چېگرالىرىنىڭكى سىزىلىشى غەرب تەرىپىدىن ۋە بۇ چېگرالار سىزىلغاندىن كېيىن دۆلەتلەرنىڭ ئىچىدىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكلىرىگە باشقا دۆلەتلەرنىڭكى ئارىلىشالماسلىقىغا سەۋەب بولۇشى. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاننىڭ، تىبەتنىڭ مۇستەقىللىقىنىڭكى شەرقىي تۈركىستاندىكى ۋە تىبەتتىكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكلىرىنى ھەل قىلىشنىڭ بىردىنبىر چارىسى ئىكەنلىكىنى غەربنىڭ تونۇشى كېرەكلىكى ۋە بۇ شەكىلدە غەربنىڭكى بۇ خەلقلەرگە بولغان ياردىمىنىڭ ئاندىن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھەل قىلىشنىڭ بىر يولى بولۇپ، شۇ يولى دەپ قارايدىغانلىقىنى ئېيتىپ ئۆتكەن بولدى. مەنچە بۇ بىز، يەنى شەرقىي تۈركىستانلىقلار بولۇش سۈپىتىمىز بىلەن ياكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن يىللاردىن بېرى، يەنى نەچچە ئون يىللاردىن بېرى دەۋاتقان بىر نۇقتا. يەنى شەرقىي تۈركىستاننى خىتاينىڭ ئىگىلىۋېلىشى ۋە بۇ شەرقىي تۈركىستان زېمىنىنىڭكى خىتاينىڭ بىر پارچە سۈپىتىدە سىزىلغان خەرىتە ئۆزگەرتىلمەس بىر خەرىتە ئەمەس. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى خىتاينىڭ ئىچ مەسىلىسى ئەمەس. ئۈچىنچىسى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ خىتايغا قارشىكى مۇجادىلىسىدىكى تەلەپلىرى دۇنيا تەرىپىدىن ھېلىقى ناھايىتى ئاجىز بىر جاۋاب بىلەن جاۋابلانماسلىقى كېرەك ۋە شۇنىڭدەك شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى بىردىنبىر شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھەل قىلىشنىڭ چارىسى دېگەن بۇ چاقىرىقىمىزنى بىز مۇئەييەنلەشتۈرگەن بولدى. ئۆركەش دۆلەت، ئەلۋەتتە، ئۆزۈممۇ بىر ئۇيغۇر. ئەمما بۇ خىل مۇئەييەنلەشتۈرۈش ۋە بۇ خىل نەتىجىگە يېتىپ بېرىش مەنچە پەقەتلا ئۆركەش دۆلەت ئەپەندىنىڭ كاللىسىدا شەكىللەنگەن بىر قاراش دەپ قارىمايمەن. چۈنكى توكيو يىغىنىدىكى پۈتۈن ئىنسان ھەقلىرى ساھەلىرىدە خىزمەت قىلىۋاتقان چەت ئەللىك سۆزلىگۈچىلەرنىڭكى خىتايغا قارشىكى ھەرىكەتتىكى ئىنسان ھەقلىرى نۇقتىسىدىكى ناھايىتى ئاز نەتىجە ئېلىپ كېلىۋاتقان، ھەتتاكى نەتىجىسىز تىرىشچانلىقلارنىڭكى پەرقلىق بىر چىقىش يولىغا، پەرقلىق بىر قاراش، نەزەرىيە نۇقتىغا ئېھتىياجلىق ئىكەنلىكىنى ئېيتىپ ئۆتۈشى، مەن باشتا دېگىنىمىزدەك، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى يېڭىدىن، يېڭىچە، يېڭى سۆز، يېڭى شوئار، يېڭى پىلانلار بىلەن تېخىمۇ پەرقلىق ۋە تېخىمۇ جىددىي ھەرىكەتلەر بىلەن ئېلىپ بېرىلىشى كېرەكلىكىنى مۇئەييەنلەشتۈردى دەپ قارايمەن. بۇ مەنچە ئەڭ يارقىن نۇقتا، يەنى دېيىلگەن ئەمەس، ھېس قىلدۇرۇلغان بىر يارقىن نۇقتا دەپ قارايمەن. رەھمەت. خوش. ئەمدى مۇشۇ، بۇ يىغىن جەريانىدا ئەلۋەتتە، مۇشۇ لاگېر شاھىتلىرىمىزنى ھەم مۇشۇ ئاخباراتچىلارغا لاگېر شاھىتلىرىنىڭ گۇۋاھلىق بېرىشى ئۆتكۈزۈلدى. شۇنداقلا سىز قاتناشقان بىر يىغىن بار. يەنى ئەلۋەتتە ھەممىسىگە قاتناشتىڭىز، ئەمما سىزمۇ مۇشۇ سۆز قىلغۇچى بولۇپ قاتناشقان مۇشۇ ئۇيغۇر خەلقئارا ئۇيغۇر مۇنبىرىنىڭ مەۋھۇم رېئاللىق تەجرىبىسى ئارقىلىق مۇشۇ ئۇيغۇر ئەدلىيە ئارخىپ ئامبىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارنىڭ ئۈچ ئۆلچەملىك كۆرۈنۈشىنى تونۇشتۇرغان بىر يىغىننىڭ نېمىسىنى كۆردۇق ئەمدى. مۇشۇنى بىراز، نېمە شەكىلدە بۇ يەردە ئاساسلىق مەقسەت نېمە بولدى؟ مۇشۇنى بىراز سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئاۋازىڭىز ئۈزۈلۈپ قالدى، باشتىكى ئاۋاز كەلمىدى. ئەمدى كېلىۋاتامدۇ؟ كېلىۋاتىدۇ، كېلىۋاتىدۇ. ئۇيغۇر ئەدلىيە ئارخىپى تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان ۋە ئاخىرلىشىش باسقۇچىدا بولغان بىر پروژە ئىكەن بۇ. VR دېگەن، virtual reality ياكى مەۋھۇم رېئاللىق. سىز دېگەندەك مەۋھۇم، AR، artificial reality، مەۋھۇم رېئاللىق ئاساسىدا مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىدا لاگېر شاھىتلىرىنىڭكى بەرگەن گۇۋاھلىقلىرى، خىتاينىڭكى تەرىپىدىن ئېلان قىلىنغان بەزى رەسىملەر، ۋىدېئولار ئاساسىدا خىتايدىكى لاگېر، قاماقخانا، ئۇنىڭدىكى لاگېرلار ئىچىدىكى سىنىپلار، خىزمەت، مەجبۇرىي ئەمگەككە سېلىنىدىغان ئورۇنلار، مەيدان ۋە باشقا پۈتۈن نۇقتىلارنىڭكى مەۋھۇم رېئاللىقتا 3D مودېل ئاساسىدا جانلاندۇرۇلۇپ، كۆزلۈك، ئۇ يەردە بىر كۆزلۈك بار، كۆزلۈكنى تاقىغان كىشى ئۆزى خۇددى مۇشۇ لاگېرلار ئىچىدە زىيارەت قىلىپ، چۆگىلەۋاتقان بىردەك ئۇقۇم بېرىدىغان بىر پروژە ئىكەن. بۇ ئاساسىدا ئىنسانلارغا ئۆزىنى شۇ شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارنى ھېس قىلغۇزۇش، ئۇ يەردىكى ھەقىقەتنى بىر كۆرسىتىش مەقسەت قىلىنىپتۇ. ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ۋە ناھايىتى ياخشى بولغان بىر نەرسە دەپ ئويلايمەن. ئىنسانلارغا ناھايىتى خۇددى ئۆزى شۇ يەردىكىدەك بىر تۇيغۇدا بولاۋاتقان زۇلۇمنى، ئۇ يەردىكى بىر، بىز بەلكىم كۆنۈپ قالغانلىقىمىز ئۈچۈن زۇلۇمغا ھېس قىلالمايۋاتقان ئۇ ناھايىتى قورقۇنچلۇق ۋە ناھايىتى بىئارام قىلغۇچى بۇ شارائىتنى ئىنسانلارغا ھېس قىلغۇزۇش ئۈچۈن ئېلىپ بېرىلغان ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بىر قەدەمتى. ئۇ يەردە يەنە ئاسپى، ئاۋسترالىيە ستراتېگىك پولىسى ئىنستىتۇت، ستراتېگىيە سىياسەتلىرى ئىنستىتۇتىنىڭكى تەتقىقاتچىسى مۇباتتى. ئۇ ئۆزىنىڭكى بۇ ھەقتىكى تەتقىقاتلىرىنى تىلغا ئېلىپ ئۆتكەن بولدى. بۇ بىر، بۇ سۆھبەت جەريانىدا بىز ئۇ فىلىمنىڭ ئىشلىنىشى، قانداق بولغانلىقى، نېمىلەرنى كۆرسىتىدىغانلىقى، لاگېر شاھىتلىرىنىڭكى بۇ جەرياندىكى تىرىشچانلىقى، ئۇيغۇر ئەدلىيە ئارخىپىنىڭكى تىرىشچانلىقلىرىنى كۆرۈپ ئۆتكەن بولدۇق. ئەمما دېگەن ھەر ۋاقىت دەپ كېلىۋاتقان بىر مەسىلەم بار ۋە بۇ باياتىنقى نۇقتىغا قايتىدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بىز شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى، ئىرقىي قىرغىنچىلىق بولاۋاتقان مەسىلىلەرنى خىتاينىڭكى ئۇ قەدەر تىرىشچانلىقى بىلەن ئېلىپ بارغان پروپاگانداسى، مېدىياغا بولغان چەكلىمىلىرى ۋە شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنىڭكى سىرتقا ئاشكارا قىلىنىشى ئۈچۈن ئېلىپ بارغان توسقۇنلۇقى، مەسىلەن، سوتسىيال مېدىيانىڭ چەكلىنىشى، تورنىڭ چەكلىنىشى، نۇرغۇن يوللار قىلىشىغا قارىماستىن، بىزنىڭكى بىر شەكىلدە ئېرىشكەن مەلۇماتلىرىمىز بىلەن دۇنياغا ئۇ قەدەر جىق چاقىرىقلارنى قىلىشىمىزغا قارىماستىن، خىتايغا قارشىكى قەدەملەر ناھايىتى ئاجىز بولاۋاتىدۇ. ئىنسانلارنىڭ بۇنىڭغا قارىتاكى رېئاكسىيىسى ناھايىتى ئاجىز بولاۋاتىدۇ. چۈنكى يېتەرلىك قولىمىزدا يېڭى مەلۇماتلار، نەق مەيدان كۆرۈنۈشلەر، بولاۋاتقان ئىشلارنىڭكى نەق ۋاقتىدا يەتكۈزۈلۈشى، ئۇچۇرلارنىڭ يەتكۈزۈلۈشى قاتارلىق نۇقتىلاردا ئاجىزلىقىمىز بار. بۇ، ئەلۋەتتە، خىتاينىڭكى ئېلىپ بېرىۋاتقان سىياسەتلىرىنىڭ نەتىجىسى. بۇ نۇقتىدا بىز قولىمىزدا بار ئۇچۇرلارنى تېخىمۇ ياخشى ھالەتتە كىشىلەرگە چۈشەندۈرۈش، ھېس قىلغۇزۇشقا تىرىشىۋاتقان بىر، ئەمەلىيەتتە تىرىشچانلىقنىڭ بىر پارچىسى. ئەمما ھەر ۋاقىت بىر ئېچىنىشلىق بىر ھەقىقىتىمىز بار. بىز كىشىلەرگە سۆزلەۋاتىمىز، كۆرسىتىۋاتىمىز، يەتكۈزۈۋاتىمىز. كىشىلەرنىڭكى بۇنىڭغا قارىتاكى جاۋابى يېتەرلىك بولمىغانلىقى ئۈچۈن سۆزلەش، ئاڭلىتىش، چۈشەندۈرۈش ئۇسلۇبلىرىمىزنى تېخىمۇ يېڭىلاۋاتىمىز، كۈچلەندۈرۈۋاتىمىز. ئەمما بۇنىڭ رېئاكسىيونى نەتىجىسى يەنىلا يېتەرلىك ئەمەس. بىز ئويلىغاندەك ئەمەس. ئەلۋەتتە، بۇ يەردە يەنە نۇرغۇن نەرسىلەرنى قايتىدىن ھېسابلىشىمىزغا توغرا كېلىدۇ. بەلكىم بۇ AR پروژىسى، مەنچە، يېڭى بىر نەتىجىلەرنى، يېڭى بىر رېئاكسىيونلارنى، بۇنىڭدىن كېيىنكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بەلكىم ئىنسانلارنىڭ دىققىتىنى تارتىدىغان، شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئاممىغا چۈشەندۈرۈش، يەتكۈزۈش ئۇسۇللىرىمىزنىڭ تېخىمۇ يېڭىلىنىشىغا ۋەسىلە بولغۇسى دەپ ئۈمىد قىلىمەن. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ياپونىيەدىكى باشقا بۇ يىغىن ھەققىدە باشقا مەسىلە قالمىسا، ياپونىيەدىن كېيىن، ھە، مۇشۇ ئابايمۇ سۆزلەپ ئۆتتىڭىز. ئىلگىرىكى زىيارىتىڭلاردا ياپونىيە پارلامېنت ئەزاسى ئەرفىيە خانىم بىلەن كۆرۈشەلمىگەنتىڭلار باشقا سەۋەبلەر بىلەن. بۇ قېتىم بۇ يىغىندا كۆرۈشتۈڭلار. ھەقىقەتەن شۇنداق راۋان ئۇيغۇر تىلىدا سۆزلىگەن سۆزىمۇ، شېئىرىمۇ ناھايىتى تەسىر قوزغىدى مىللىتىمىزنىڭ ئىچىدە، ئەلۋەتتە. ئايرىم بىر سۆھبەت قىلىش ئىمكانىڭلار بولدىمۇ؟ ئەگەر قېتىپ قالدىمۇ ياكى؟ تور كەتمىگەندە. پېشىنى بىر، بەلكىم ھازىر كېلىشى مۇمكىن، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ھە، دېمەك، مۇشۇنداق تەشكىلاتلىرىمىز ھەر خىل پائالىيەتلەر بىلەن داۋام قىلىۋاتىدۇ پائالىيەتلىرىنى. بۇ يىغىنمۇ ئەلۋەتتە يۇقىرىدا سۆزلەپ ئۆتۈلگەندەك، ئاسىيا ئەللىرىدە كۈنسېرى كۈچىيىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. ھەمدە بۇ يىغىن نۇرغۇن پارلامېنت ئەزالىرى سەۋىيەسىدىكى كىشىلەرنىڭ بىر يەرگە جەم بولۇپ، نۇرغۇن تېمىلاردا خىلمۇ خىل مۇتەخەسسىسلەرنىڭ، پارلامېنت ئەزالىرىنىڭ پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، شەرقىي تۈركىستان ئۈچۈن خىتايغا بېسىم قىلىش ئۈچۈن، ھە. مېنىڭ سوئالىمنى ئاڭلىدىڭىزغۇ دەيمەن. بېشىڭىزنى لىڭشىتىپلام توختاپ قالدى، ئاباي ئۈزۈلۈپ قالدى. يەنە چىقىپ كەتتىمۇ ئەمدى. يىراقتىن ئۇلىنىپ قالغان پروگرامما مۇشۇنداق، بەزىدە مۇشۇنداق. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ كېلىۋاتىدۇ، كېلىۋاتىدۇ. كەلدى. سوئالىمنى ئاڭلىدىڭىزغۇ، ئاباي؟ دېگەندەك، ئەرفىيە خانىم بىراز ئالدىراش. ھە، ھە، خوش. ئالدىراش جىق ئولتۇرالمىدۇق، ئەمما ياخشى سالاملاشقان بولدۇق، كۆرۈشكەن بولدۇق. يەنە ئۆزىنىڭكى مەيلى بىر ئايال پارلامېنت ئەزاسى ياكى بىر چەت ئەلدىن، چەت ئەللىك بولۇش بىلەن ياپونىيەدە بىر پارلامېنت ئەزاسى ۋە شۇنىڭدەك بىر ئۇيغۇر پارلامېنت ئەزاسىدىن ئىبارەت ئۈچ كىشىلىكىنىڭكى ئۈچ نۇقتىسىدىن ئەمەلىيەتتە ياپونىيەدە بىر پارلامېنت ئەزاسى شەكلىدە داۋام قىلىشىدا نۇرغۇن، يەنى نۇرغۇن سىناقلارغا ۋە نۇرغۇن ھەل قىلىشى كېرەك بولغان مەسىلىلەرگە دۇچ كېلىۋاتقانلىقىنى ھېس قىلغان بولدۇم. ۋە ئۆزۈم بۇ ھەقتە بىراز توختالغان بولدۇم. يەنە بۇ نۇقتىدىن ئۆزىگە بىر ئۇتۇق تىلەيمەن. ۋە بۇ خىل ئۆزىنى يېتىشتۈرگەن تالانتلىق سىياسەتچىلىرىمىزنىڭكى ۋە ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەردە يۇقىرى سەۋىيەلەرگە يېتىشىگە ھەر ۋاقىت ۋە ئۆزىنىڭمۇ مەيلى ئۇيغۇر داۋاسىنى ياكى ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىگە ساھىب چىقىش، ئىگە چىقىش نۇقتىسىدا بولسۇن، مەيلى ئۆزىنى ئۇيغۇر كىملىكىدە تەرەققىي قىلغۇزۇش نۇقتىسىدىن بولسۇن، بىزگە، ماڭا كۆرسەتكەن بىر نېمىسى ناھايىتى مېنى خۇرسەن قىلغان بولدى دېيەلەيمەن. رەھمەت. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن، يەنى ياپونىيەدەك، بولۇپمۇ ئايال سىياسەتچىلەر ئىنتايىن ئاز چىقىدىغان، ھەتتا ئۆزى ياپونلۇقلارنىڭ ئىچىدىنمۇ بىر دۆلەتتە بىر ئۇيغۇرنىڭكى بۇ يەرگە كەلگۈچە كېلىشى، ئەلۋەتتە، خەلقىمىزنى سۆيۈندۈرىدىغان مەسىلە. بولۇپمۇ، يەنى نورمال، مەن ياپونلۇق دەپلا ئۆزىنىڭ سىياسىتىنى قىلىپ يۈرسىمۇ يۈرىدۇ. ئەمما لېكىن يەنە شەرقىي تۈركىستان دەۋاسىغا، بىزنىڭ ۋەتىنىمىزدىكى ئەھۋالغا كۆڭۈل بۆلىدىغان بىر سىياسەتچىنىڭ چىقىشى، ئەلۋەتتە، ئۇيغۇرلارنىڭ دەۋاسى ئۈچۈن ئىنتايىن مۇھىم بىر تەرەققىيات. ۋە نۇرغۇن باشقا دۆلەتلەردىمۇ نۇرغۇن سىياسىي سەھنىدە خەلقىمىزدىن كىشىلەرنى كۆرۈشنى ئۈمىد قىلىمىز، ئەلۋەتتە. ئۆزىگە ھەم ئەرفىيە خانىمغا ئۇتۇق تىلەيمىز بۇ ئېكراندىن. خوش، ئەمدى مالايشىياغا قايتىپ كەلدىڭىز. ئۇ ياپونىيەدىكى زىيارەتتىن كېيىن بىر قاتار 3-نويابىردىن باشلىدىڭىزغۇ دەيمەن زىيارەتلەرنى ياپونىيەدىكى. ۋە ھەر قايسى خىلمۇ خىل تەشكىلاتلار بىلەن كۆرۈشتىڭىز. مالايشىيادىكى پائالىيەتلەر ھەققىدە مەلۇمات بەرگەن بولسىڭىز. ياپونىيەدىن كېيىنكى زىيارىتىمىزدە مالايسىيا، دېگەندەك مالايسىيا زىيارىتى ئېلىپ بېرىلدى. مالايسىيادا بىز جەمئىي 10غا يېقىن زىيارەت ئېلىپ بارغان بولدۇق. ياپونىيەدىكى زىيارىتىمدە، مالايسىيادىكى زىيارىتىمدە مەن تۈركىيەدىن باردىم. شۇنىڭدەك ياپونىيەدە تۇرۇۋاتقان بىزنىڭكى ئۇيغۇر ئوقۇغۇچىلار مالايسىيادا تۇرۇۋاتقان ۋەكىلى ئابدۇللا بىلەن بىرگە ياپونىيەدىكى مالايسىيا تەشكىلاتلىرى بىلەن ئۇ يەردىكى ھەمكارلاشقۇچى تەشكىلاتلار بىلەن بىر زىيارەت قىلىپ، كۈن تەرتىپىمىزدە دۇنيا كۈن تەرتىپى پەلەستىن مەسىلىسى بىلەن مەشغۇل بولۇۋاتقان بىردە بىردە ھەممەيلەن بىلگەن بىر قانچە تەھدىت بار بىز ئۈچۈن. يەنى ھەر ۋاقىت دۇنيادا بىر كۈن تەرتىپ بولىدۇ. بۇ كۈن تەرتىپنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا زىيانلىق ۋە پايدىلىق تەرەپلىرى بولىدۇ. بۇلاردىن بىرسى پەلەستىن مەسىلىسىدە خىتاينىڭكى ناھايىتى نەيرەڭۋازلىق بىلەن، ئىككى يۈزلىمىچىلىك بىلەن پەلەستىن خەلقىنى قوغلىغان، ئىسرائىلنىڭ قارشىسىدا تۇرۇۋاتقان، ھەتتاكى بەزىدە خاماسنى قوللاۋاتقان ياكى خاماسنى تېررورچى تەشكىلات دېيىشتىن ئۆزىنى قېچىرىۋاتقان، ب د ت دا ۋە باشقا يەرلەردە پەلەستىن مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكېلىۋاتقان دۆلەتلەرنىڭ بىرى بولاۋاتقان. شۇنداق بىر پەيتتە ۋە شۇنىڭدەك مالايسىيادا خىتاي دىپلوماتلىرىنىڭكى پەلەستىن ئۈچۈن ئېلىپ بېرىلغان پائالىيەتلەردە، ياردەم توپلاش يىغىنلىرىدا، ھەتتاكى پەلەستىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، ھەرىكەت قىلىۋاتقان ۋە ئەينى ۋاقىتتا شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۈچۈنمۇ ھەرىكەت قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭ باشلىقلىرى بىلەن كۆرۈشۈۋاتقان، كۆرۈشۈشكە تىرىشىۋاتقان. شۇنداق بىر باسقۇچتا مەن مالايسىيانى زىيارەت قىلغان بولدۇم. يەنى بۇنى ھېس قىلىش كېرەك. ھەممەيلەن پەلەستىن مەسىلىسى چىققاندىن كېيىن پۈتۈن شەرقىي تۈركىستان داۋاسىدا مۇنداق بىر ئەندىشە بارتتى. خىتاي پەلەستىن مەسىلىسىنى قوللاۋاتقان بىر مەزگىلدە بىزنىڭ بەلكىم پەلەستىن مەسىلىسىدە پەلەستىنلىكلەرنىڭ قارشىسىدا تۇرۇشىمىز بىر سىياسىي نۇقتىدىن بەكرەك پايدىلىقمۇ يوق؟ خىتاينىڭكى پەلەستىن مەسىلىسىنى قوللاپ كۆرۈنۈشى ئىسلام دۇنياسىنىڭ قەلبىنى ئۇتۇپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ياكى شەرقىي تۈركىستانلىقلارنى ئىسلام دۇنياسىدا تېخىمۇ يالغۇز قالدۇرارمۇ؟ شەرقىي تۈركىستان دۆلەتلىرى، ئىسلام دۇنياسى، ئىسلام تەشكىلاتلار بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسىگە تېخىمۇ سەلبىي قارارمۇ؟ بۇنىڭدىن كېيىن ئىسلام دۇنياسى تېخىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئاز سۆز قىلارمۇ دەيدىغان بىر ئەندىشىلەر بارتتى. مېنىڭ بۇ قېتىملىق مالايسىيا زىيارىتىمدىكى مەقسىتىم پەرقلىق سىياسىي پارتىيىلەر، ئىجتىمائىي تەشكىلاتلار، سىياسىي ھەرىكەتلەرنىڭ رەھبەرلىرى، ئىجتىمائىي ھەرىكەتلەرنىڭ رەھبەرلىرى، دىنىي لىدەرلەر بىلەن بولغان زىيارىتىم ۋە سۆھبىتىم دەل مۇشۇ نۇقتىدا بولغان بولدى. يەنى پەلەستىن خەلقى، پەلەستىن دۆلىتى ياكى پەلەستىن زېمىنى، بۇ يەردىكى ئېلىپ بېرىلغان ئىشغال، ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى خۇددى ب د ت ۋە باشقا خەلقئارالىق تەشكىلات ۋە دۆلەتلەر قوبۇل قىلغان شەكىلدە بۇ يەردە بىر ئېلىپ بېرىلغان خاتالىقلار، زۇلۇم بار. بۇنى ھېچكىم ئىنكار قىلالمايدۇ. بۇنىڭدا ھەتتا بىر شەرقىي تۈركىستانلىق بىر ياكى خىتاي ئۆز مەنپەئەتى ئۈچۈن ياكى باشقا بىر دۆلەت ئەمەس، ياكى ئىسلام، مۇسۇلمان دۆلەتلەر ئۆز دىنىي ۋە باشقا نۇقتىلىرى نۇقتىسىدىن قاراۋاتقان مەسىلە ئەمەس، بەلكى ئامېرىكا ۋە دىئەر غەرب، باشقا غەرب دۆلەتلىرىمۇ ھەم قوبۇل قىلىدىغان بەزى نۇقتىلار بار. يەنى مەسىلەن، ئىشغالنىڭ بىر قىسمىنى قوبۇل قىلىدۇ. مەسىلەن، ھېلىقى خىتاي، يەھۇدىيلارنىڭكى پەلەستىنگە ئايرىلغان زېمىنلارغا يەرلىشىشى، ئولتۇراقلىشىشى ۋە باشقا سىياسەتلەرنىڭ خاتالىقىنى ئىنكار قىلىدۇ. غەززەدىكى ئۆلۈم يېتىم، دوختۇرخانىلارنىڭ، بالىلارنىڭ، دوختۇرخانىلارنىڭ ئۆلتۈرۈلۈشى، بالىلارنىڭ ئۆلتۈرۈلۈشى قاتارلىق ياكى جىنايەتسىز خەلقلەرنىڭ ئۆلتۈرۈلۈشى قاتارلىق نەرسىلەرنىڭ ھەممىسى پۈتۈن دۇنيا رەت قىلىدىغان بىر جىنايەتلەر. شەرقىي تۈركىستان خەلقى بىر مۇسۇلمان خەلق بولۇش سۈپىتى بىلەن پەقەت بۈگۈن ئەمەس، ھەر ۋاقىت ئۆزىنىڭ بىر مۇسۇلمانلىق كىملىكى ئاساسىدا پەلەستىن خەلقى بىلەن بىرگە تۇرۇش بىلەن بىرگە، زۇلۇمغا ئۇچرىغان ۋە ئىشغال ئاستىدىكى بىر خەلق بولۇش سۈپىتى بىلەن ھەر ۋاقىت ئىشغالنىڭ ھەر قانداق بىر تۈرىنى، ھەر قانداق بىر دۆلەت ياكى شەخس تەرىپىدىن ئېلىپ بېرىلغان ئىشغالنى، بىر ھۆكۈمەت تەرىپىدىن ئېلىپ بېرىلغان ئىشغالنى ھەر ۋاقىت قوبۇل قىلمىدى ۋە قىلمايدۇ. ۋە بۇ مەسىلىدە ھەر ۋاقىت مەسىلىنى يىلتىزىدىن يوق قىلىش ئامىلىنىڭ ئىشغالنىڭ توختىشى ئىكەنلىكى ۋە ئىشغال قىلىنغان خەلقلەرنىڭكى ئۆزىنىڭ مۇستەقىل ۋە مەشرۇ بىر دۆلىتى بولۇشى، خۇددى پەلەستىنلىكلەرنىڭ بىر مەشرۇ، مۇستەقىل دۆلىتى بولۇپ، ب د ت دا بىر ئەزا دۆلەت سۈپىتىدە قوبۇل قىلىنىپ، ئۆز ھەقلىرىنى قوغدىيالىشى ئۆزىنى تەرەققىي قىلدۇرالىشى كېرەكلىكىنى، بۇنى قوللايدىغانلىقىمىز، يەنى بىزنىڭ خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ باياناتىمىزدا ئىپادە قىلغانلىقىمىز. بۇ نۇقتىدا بىر شەرقىي تۈركىستان خەلقى بولۇش سۈپىتىمىز بىلەن بىر دۆلىتىدىن ئايرىلغان، مۇستەقىللىقىدىن ئايرىلغان ۋە بۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان ھېچقانداق بىر سىياسىي مەنپەئەت كۈتمەستىن بىزنىڭ بۇ داۋانى، بۇ خەلق، پەلەستىن خەلقىنى قوللاۋاتقانلىقىمىز. ھېچقانداق بىر سىياسىي مەنپەئەت كۈتمىگەن ھالەتتە. شۇنداق بولغانىكەن، بىزنىڭ بۇ قوللىشىمىزنىڭ ناھايىتى سەمىمىي ۋە ئىنسانىي ۋە ئىسلامىي ئىكەنلىكى. ئەينى ۋاقىتنىڭ ئۆزىدە خىتاينىڭ بىر ئىشغالچى، زۇلۇم قىلغۇچى، ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ بارغۇچى بىر دۆلەت بىلەن، مەسىلەن، بىزنىڭكى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى تەتقىقات گۇرۇپپىسىنىڭكى ئېلىپ بارغان بىرىنچى قەدەم ئىزدىنىشىمىزدە خىتاينىڭ پەلەستىنگە بەرگەن ياردەملىرى ناھايىتى ئاز ئىكەن. خىتاينىڭكى ئىسرائىلدىن ئېلىپ بارغان تىجارەتلىرى ناھايىتى يۇقىرى مىقداردا ئىكەنلىكىنى، ئەمەلىيەتتە خىتاينىڭ ئىسرائىلدىن ئالىدىغان تىجارىي مەنپەئەتىنىڭكى يۇقىرى دەرىجىدە ئىكەنلىكى، شۇ سەۋەبتىن بولغان ياردىمىنىڭ پەقەت ئېغىزاكى ياردەم ئىكەنلىكى ۋە BDTدىكى بەزى سىياسىي ياردەمدىن ئارتۇق بىر نەرسە ئەمەس ئىكەنلىكىنى بىر قىسقا بىر راپورىمىز چىقىدۇ. يەنىكى بۇ تامام خىتاي پەلەستىن مەسىلىسىنى قوللاۋاتسا، نېمە بىلەن قوللاۋاتىدۇ؟ پەقەت ئېغىزى بىلەنمۇ؟ بۇ ئاساستا پاراڭلاشقان بولدۇق ۋە خىتاينىڭكى ياردىمىنىڭ، خىتاينىڭ ئۆزىنى ئىسلام دۇنياسىدا تېخىمۇ قوبۇل قىلغۇزۇش ئۈچۈن ئېلىپ بارغان بىر ۋە مۇسۇلمانلارنىڭكى، ئىسلام دۇنياسىنىڭكى بۇ مەسىلىنى شۇ شەكىلدە بىلەن بىرگە، يەنى پايدىلانماسلىق، پايدىلىنىش ئەلۋەتتە ئۇلارنىڭ تاللىشى. بىز ھەر ۋاقىت خىتاينى دۇنياسىدىن ئۇزاقلاشتۇرۇش ئۈچۈن تىرىشىۋاتىمىز. پايدىلانغان تەقدىردىمۇ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئۇنتۇماسلىقى ۋە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ھەددى بەشىرىسىنى، يەنى بۇرۇپ، بۇ مەسىلىنى داۋام قىلىشى كېرەكلىكىنى ئەسكەرتكەن بولدۇق. شۇنىڭدەك مالايسىيادا بۇنىڭدىن كېيىن مەسىلىسىنىڭكى ناھايىتى مەپتۇن ۋاقىت شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش پائالىيەتلىرىنىڭكى داۋام قىلىشى ئۈچۈن ھەر ۋاقىت يوللارنىڭ ئېچىلىشى ھەققىدە پاراڭ بولدۇق. بۇ ھەقتە سىياسىي پارتىيە ۋەكىللىرى، ھەر قايسى تەشكىلاتلار بىلەن كۆرۈشكەن بولدۇق. شۇنىڭدەك بۇ مالايسىيا ئەزاننىڭ ئاۋازى بەك كىرىۋالدى. بىراز ساقلاپ تۇرساق بولامۇ ئەزان تۈگىگىچە؟ مەسچىتكە بەك يېقىن يەردە ئوخشايسىز قارىغاندا. ئەزان تۈگىگىچە بىردەم ساقلاپ تۇرساق بولىدۇ يەنى. سۆزىڭىزگە ئەزاننىڭ ئاۋازى كىرىشىپ نېمە قىلىۋالدى شۇ؟ تامام. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر. ئەزاننى ئاڭلايلى، ئەزانغا جاۋاب بېرەيلى. ئىنتايىن بۈيۈك ئەجىر. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ. ئەزان قويۇۋەتسىڭىزچۇ، ئەزاننى. ئاۋازنى ئېتىۋالغان ئوخشايسىز قارىغاندا، كومپيۇتېرنىڭ ئاۋازىنى. ئەزان كۆرۈرمەنلىرىمىزگە جىم تۇرغاندىن ئەزان چىقىپ تۇرغىنى ياخشىتى. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ كېلىۋاتىدۇ. ئەزان تۈگىدىما؟ شۇ شەكىلدە، يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى دۇنياسىدا تۇتۇپ تۇرۇش ئۈچۈن كۈچەش ھەققىدە پاراڭلاشقان بولدۇق. ئەسلىدە بىزنىڭكى بۇ ئايدا ئاۋازىڭىز ئۈزۈلۈپ-ئۈزۈلۈپ كېلىۋاتىدۇ. مالايسىيادا تېخىمۇ چوڭ تىپتا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت كۈنى. ئەپسۇس، بۇ كىچىك بولدى. ئاۋاز بەك ئۈزۈلۈپ كېلىۋاتىدۇ، ئابدۇرېشىت ئەپەندىم. بارلىق ھەمكارلىرىمىز پۈتۈنلەي ھازىر قېتىپ قالىۋاتىدۇ. نېمە؟ ئاۋازىڭىز بەك يەنە ھازىر ئۈزۈلدىغۇ. قاتتىق يامغۇر يېغىۋاتامدۇ نېمە ھازىر؟ بەلكىم بۇ تورنىڭ سۈرئىتىگىمۇ ئەمدى نېمە تەسىر قىلىۋاتىدۇ؟ يەنە قايتىدىن كىرىدىغان بولدۇم ھە. بۇ نېمىگە، كىم، ئابدۇرېشىت ئەپەندىم كىرىپ بولغۇچە. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بىز ئەلۋەتتە ھەم بۈگۈنكى ھازىرقى قانىلىمىزدىن بار ۋە گۇرۇپپىلاردا، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە ئېلان بەردۇق بىزنىڭكى، ئىستىقلالنىڭكى ئەپ، مەيلى ئاندرويد سىستېمىدىكى تېلېفون ئىشلىتىۋاتقان بولۇڭلار ۋە ياكى ئالما تېلېفونى بولسۇن، ھەر ئىككىسىگە ناھايىتى گۈزەل بىر ئەپ ياسىلىپ، ئەپ بازىرىغا قويۇلدى. بۇنى بارلىق كۆرۈرمەنلىرىمىزنىڭكى تېلېفونلىرىغا چۈشۈرۈۋېلىشىنى، ھەر ۋاقىت مەيلى خەۋەر قويايلى، مەيلى پروگرامما بولسۇن، تېلېفونۇڭلاردا ئادرېس بېسىپ، يۇتۇبقا كىرىپ، ئاختۇرۇپ يۈرۈشۈڭلارنىڭ ھاجىتى يوق. بىۋاسىتە يېڭى بارلىق خەۋەرلەردىن، پروگراممىلىرىمىزدىن خەۋەر تېپىپ تۇرۇشۇڭلارغا بەك پايدىسى بار. شۇنىڭ ئۈچۈن ھەم قانىلىمىزغا ئەزا بولۇشنى، ھەم بۇ ئەپنى چۈشۈرۈپ، داۋاملىق ئىستىقلالدىكى پروگراممىلارنى كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇڭا باشقىلارغىمۇ تەۋسىيە قىلىپ قويساڭلار، بۇنى بىر ئەسلىتىپ قويغان بولايلى. خوش، ئابدۇرېشىت ئەپەندىم. ھە. مالايسىيادىكى زىيارىتىمىزنىڭ ئاساسىي مەقسىتى دېگىنىمدەك، پەلەستىن مەسىلىسىدىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ۋە تەشكىلاتلىرىنىڭكى مەيدانى ۋە شۇنىڭدەك شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى پەلەستىن مەسىلىسى سەۋەبلىك خىتاينىڭكى پەلەستىندە ئېلىپ بېرىۋاتقان بۇ ئۆزىنى ئىسلام دۇنياسىغا ۋە ئىسلام مۇسۇلمانلارغا ئىسلام دوستى يا مۇسۇلمان دوستى ئولاراق شەكلىنى كۆرسىتىش سىياسىتىگە ئالدانماسلىقى ۋە بۇنىڭغا قارشى ھەر ۋاقىت پەلەستىن مەسىلىسىدە خىتاي بىلەن، خىتاي پەلەستىن مەسىلىسىدە ئۈچۈن قاتناشقان يىغىنلاردا ياكى مۇسۇلمانلارنىڭ ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىگە ياردەملەرنى ئېلىپ كېلىۋاتقان ۋاقىتلاردا خىتايلارغا قارشى، بۇ پروپاگاندالارغا قارشى بۇنى رەت قىلىش ياكى خىتايغا قارشى بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان زۇلۇمنىڭ ھەر ۋاقىت قوبۇل قىلىنمايدىغانلىقىنى ئۇلارغا ئەسكەرتىشنى تەلەپ قىلغان بولدۇق ۋە بۇ ھەقتىمۇ ناھايىتى ئىجابىي جاۋابلارنى ئالدۇق. ۋە بۇ تەشكىلاتلارنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ھەر ۋاقىت خىتايغا ئالدانمايدىغانلىقى، ھەر ۋاقىت خىتاي شەرقىي تۈركىستان مەسىلىسىدە توغرا ۋە ھەقنىڭ تەرەپدارى بولىدىغانلىقىنى ئېيتقان بولدى. بۇ شەكىلدە بىر 4 كۈن، 5 كۈنلۈك بىر پائالىيەت بولدى ۋە بۇنى ئاخىرلاشتۇردۇق. ئىنشاللا، يەنە قىسقا مۇددەت ئىچىدە مالايسىيادا شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۈچۈن يېڭى پائالىيەتلىرىمىز ۋە پىلانلىرىمىز ئىجرا قىلىمىز. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئۇيغۇر مالايشىيا مۇناسىۋەتلىرى تەشكىلاتى. بۇ تەشكىلاتنىڭ خىزمەتلىرىمۇ ياخشى كېتىۋاتامدۇ؟ داۋاملاشتۇرۇۋاتامسىلەر؟ ئىلگىرىغۇ سۆھبەت ئەلۋەتتە، بۇ تەشكىلات ئەمەلىيەتتە بىزنىڭكى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى مالايسىيادا شەرقىي تۈركىستان داۋاسىنى يەرلىكلەشتۈرۈش، رەسمىيلەشتۈرۈش، ۋە مالايسىيانىڭكى سىياسىي سىستېمىسىغا ئېلىپ كىرىش مەقسىتىدە قۇرۇلغان بىر تەشكىلاتتى. بۇ تەشكىلاتنىڭكى خىزمەتلىرى ھازىر بىر مۇنبەر شەكلىدە. ھەر قايسى، مەيلى ھەر قانداق بىر ئۇيغۇر تەشكىلاتى مالايسىيادا پائالىيەت قىلسۇن، بىزنىڭ سىرتىمىزدا. ۋە ھەر قايسى، ھەر قانداق بىر مالايسىيالىق تەشكىلات بىر پائالىيەت قىلسۇن، شۇلارغا بىر ئورتاقلاشقۇچى بولالايدىغان، ئۇلارغا بىر سۇپا، پائالىيەت سۇپىسى سۇنالايدىغان ۋە بىرگە پائالىيەت قىلالايدىغان بىر ھالەتكە كېلىۋاتىدۇ. بىزنىڭ مەقسىتىمىز شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى بۇنىڭدىن كېيىن مالايسىيادا پەقەتلا بەزى ۋاقىتلاردا تىلغا ئېلىنىپ ئۆتۈپ كېتىدىغان، بەزى ۋاقىتلاردا تىلغا ئېلىنىدىغان، ئەمما ئۇزۇن مۇددەتلىك ۋە ھەل قىلىش چارىسى پەيدا قىلىشقا مەركەزلەشتۈرمىگەن بىر ھەرىكەتتىن، يەنى مەسىلەن، مۇسۇلمان تەشكىلاتلارنىڭكى ھېسداشلىقى ياكى مۇسۇلمانلارنىڭ ھېسداشلىقىنى ئىپادىلەش كېلەم چەكلىنىپ قالغان دەرىجىدىن بىر ئىجرائات ۋە نەتىجە ئېلىپ كېلەلەيدىغان پائالىيەتلەرگە ئېلىپ بېرىشنى مەقسەت قىلغان بىر تەشكىلاتتى. بۇ جەرياندا ناھايىتى ياخشى ئۇتۇقلارنى قولغا كەلتۈرگەن بولدۇق. ئىنشاللا بۇ تەشكىلاتىمىزنىڭكى تېخىمۇ كۆپ ئۇتۇقلىرى، مەركەزلىرى، كۈلتۈر مەركىزى، ئىشخانا مەركىزىمىز ۋە ئۇنىڭدىن باشقا شەرقىي تۈركىستاننى تونۇتۇش ئۈچۈن بۇنىڭدىن كېيىن ئالدىمىزدا ئىنشاللا ناھايىتى چوڭ بىر پىلانلىرىمىز بولاۋاتىدۇ. بۇلارنى ھەم خەلقىمىز بىلەن شۇ ئىشلار بولغان ۋاقتىدا ئورتاقلىشىشنى خالايمىز. ۋە شۇنىڭدەك مالايسىيادا داۋام قىلىۋاتقان ئوقۇغۇچى ۋەكىلىمىز ئابدۇللا دەۋلەت قېرىندىشىمىزمۇ ئوقۇغۇچىلار ئارىسىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى چۈشەندۈرۈش، ئاڭلىتىش، تونۇتۇش، شەرقىي تۈركىستان كۈلتۈرىنى، شەرقىي تۈركىستان كىملىكىنى، شەرقىي تۈركىستاندىكى ئىسلامىي مەدەنىيەتنى ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى سىياسىي ئىرادىسى ۋە تەلەپلىرىنى، ھازىرقى بولاۋاتقان زۇلۇم ۋە ئىشغالنى ئاڭلىتىش ئۈچۈن تىرىشچانلىق پائالىيەتلىرىنى يەككە شەكلىدە ۋە ياكى تەشكىلىي كىملىككە ئاساسىدا داۋام قىلىۋاتىدۇ. ئۆزۈم ھەم ئۇمرونىڭكى مۇئاۋىن باش كاتىپى، ئۇيغۇر مالايسىيا مۇناسىۋەتلىرى تەشكىلاتىنىڭكى مۇئاۋىن باش كاتىپى سۈپىتىدە. ئىنشاللا بۇ خىزمىتىمىزگە ئۇتۇق تىلەيمىز دەپ قايت. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت مەلۇمات بەرگەنلىكىڭىز ئۈچۈن. پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. رەھمەت سىزگە، ئىنشاللا. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئەلۋەتتە، تور سەۋەبلىك بىر قانچە قېتىم ئۈزۈلۈپ قېلىش مەسىلىسى كۆرۈلدى. توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتىكى پروگراممىمىزغا ھېلى ئىنشاللا بىردەمدىن كېيىن ئېلاننى بېرىمىز. ئەتىمۇ ئىنتايىن مۇھىم، دوكتور ئادىلجان ئەر ئۇيغۇر بىلەن سېكۇلارىزم ھەققىدە بىراز پاراڭلىشىمىز، سۆھبەتلىشىمىز. ئەتىكى پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.